رحمت ولاگ میں خوش آمدید، welcome مارکا۔ صالح میدان، قوم ثمود جتھاں غرق تھئی ہئی، اتھاں خیر ہݨ جو نا کم تھیندا پئے زور و شور دا، مشیناں لڳیاں پئن۔ اے سودانی ہے۔ بڑا کم تھیندا پئے تاں بڑا۔ ہاں سودانی، کیا حال ہے؟ كيف الحال حبيبي؟ يا هلا مرحبا، كيف حالك؟ كويس؟ الحمد لله، مية مية. مية مية. كيف الأخبار أنت؟ اخبار كويس كله. مية مية. اے ٹرالے دے اتے پائپ لݙے کھڑن پلاسٹک والے۔ اگر مشین نہ آئی لاہوݨ والی تاں ولا ساکوں لاہوݨا پوسی۔ پنج چھی بندے ہیسے، دھکے مار تے ایکوں لاہوݨا پوسی تلے۔ اے آئی کھڑی ہے دبئی جو ٹرالا، دبئی جو ہے۔ ہک او پہلے آئے، اونکوں ان لوڈ کر گھدے سے۔ مارکا کھجوراں ہݨ رتیاں تھیندیاں پئن، ݙنگ گندوڑے تھیندے پئن رتیاں۔ اے وی جتھاں اساں کم کریندے پئے سے نال مزرعہ۔ اے چھٹی the time تھیندے والے توں مزرعے اچ ٻہہ تھیندے سے 5، 10 منٹ۔ بس اتھوں کھڑی ہے ساݙی انتظار۔ اے بس ہے جیندے وچ سفر کریندوں۔ ساکوں چیندی پچیندی۔ اے بس the driver ہے چاچا پاکستانی۔ ساݙی ڈیوٹی ختم تھی ڳئی، 5:30 بجے ساکوں واپس چاہی ویندے مکان تے۔ مارکا چینل کوں سبسکرائب کر ݙیوݨے، ویڈیو کوں وی لائک کر ݙیوݨے تے بیل آئیکن کوں وی پریس کر ݙیوݨے، گھنٹی دے نشان کوں، تاکہ تساں ݙیکھدے رہ ونڄو سعودی عرب دا ماحول۔ مارکا رات اساں ڳیا تھا پئے دوائی گھنݨ، تے دوائی گھن تے واپس ولے سے تقریباً جنا 2 وڄے۔ اے مظہر ہے اپݨا بلوچ، میرا رشتہ دار، ایندی طبیعت خراب تھی ڳئی، سرکاری ہسپتال وچ دوائی گھن آئے سے، العلا شہر چوں، سٹی چوں، کفیل ہیندا نال آ، تے میں ہم ظفر آ کٹھے ڳیا سے۔ اے سئیں دوائی گھن تے ہݨ ٻاہر آئے کھڑوں ہسپتال دے۔ اے مریض کھڑے مظہر۔ اچھا۔ لایا دے دے۔ اے مارکا کمپنی ڈیوٹی کریندوں نا، یا وردی ہوندی والی یا پابند سے۔ میرے نال بنگالی ہن ݙو، ہک ٻیٹھے تے ہک پروں اٹھیا تے سگریٹ پیندا کھڑے۔ اندر ٻیٹھے سے تے گپ شپ لائی ٻیٹھوں، ولا جنا ٹک ٹاک بݨیندے سے ٻیٹھے۔ ایہو کم۔ اے روڈ دے نال نال جنا کم تھیندا پئے ݙوہیں سائیڈیں کنوں۔ آدمی روڈ دے اتے کم کریندے ودن۔ تے اساں ہݨ یعنی ویندے پئے سے اپݨے سٹور تے، سٹور تے جتھاں سامان لاہ تے رکھیندے سے۔ باقی مارکا اے روڈ دے اتے کم کریندے ودن۔ ٹھیک ہے مارکا، اتھیں ویڈیو دا اینڈ کریندے پئے سے، ولا ملسوں نیکسٹ۔